بلوچی بتلے گوشگا ہاں، گوش بدارے۔ پہ مورا شپ ءِ نمب ہم توپانے۔ مور سک کسانے۔ ہمے مور ءِ سرا اگاں شپ ءِ نمب ءِ یک ترمپے بہ کپی، پر آئی ءَ اے بلائیں ہورے، بلائیں توپانے و نوں ہار آئی ءَ را بارت۔ اے بتل پہ ہمے پیمیں، بزاں ہما مردماں گوشگ بیت کہ آہانی دل سک کسان اَنت، دلے نزور اَنت۔ ما گوشاں مرگی دلے لاپا اے۔ ہما کہ بزدلیں مردماں، جلدی ترساں، زوت ءَ پریشان بنت و آہانی توکا سگ و اوپار نہ بیت، آ چیزے اوپار ءَ کشت کت نہ کناں۔ اے پیمیں مردمانا اگاں کسانیں گرانیں ساہتے بگی، آ دلوارگ بنتیں، آ ترساں۔ اگاں کسانیں جنجالی یا کسانیں پریشانی ہم آہانی سرا بیتیں، آ دلپٹ بنت و آ ترساں و دلوارگ بنت کہ باریں مارا چے بی، نوں ما چو بوتاں۔ درہائیناں دلسیاہ کناں و سرجمیں جہان ءِ سرا زوراں کہ ما چشاں، ما اے وڑ پریشاناں، منی سرا چشیں بلائیں مصیبت و جنجالے کپتہ۔ حالانکہ آ مصیبت و جنجال انچو نہ ایں، بلے اے مردمانی جند ءِ دل سک کسانیں، نزوریں دلاں۔ آہانی توکا سگ و اوپار نے و ترسوکیں مردم باں۔ اے بتل ءَ را اے پیمیں ہم مردماں گوشنت کہ آ سکٹیں مردم باں، کنجوس سکٹیں مردم باں، زردوستیں مردم باں یا نیزگاریں مردماں کہ اشانا اگاں کسانکیں مالی تاوانے برسی، نقصانے برسی، آ ہمے کسانیں مالی تاوان ءَ را و نقصان ءَ را ہم برداشت کت نہ کناں، پر آہاں اے کسانیں نقصان ہم سک باز مزن ایں۔ اے بتل پہ ہمے پیمیں مردماں گوشگ بیت۔ بتل ءَ پدا دلگوش کنے، پہ مورا شپ ءِ نمب ہم توپانے۔ منتواراں۔ گہیں چاروک و گوشداروکاں، شما جوڑ و دراہ بات ئے۔ اگاں شمئے کرا بتلے و گوشتنے است ئے، گڑا کمنٹساں بدیئے و نبشتہ ئے بکنے۔ اگاں شمارا منی کار دوست بیت، گڑا منی چینل ءَ را سبسکرائب بکنے، منی ویڈیوزانی سرا کمنٹس بکنے، لائک بکنے و اشانا شیئر بکنے۔ منتوار باں من شمئے۔